اچھا سوزا Rakhe-Daslipora جناب رات دہ بجے آئے یور جے سی پی الیگل طریقے کر کورن سون یہ اس پبلک پراپرٹی اس مقبوضہ اہل اسلام یہ حض لورن تھی وچھ جناب سون یہ دیوار اس امبر بنان اس گورنمنٹن تھومت اس بنائے تھی وچھ یہ کوتا مضبوط وچھ اس بہ دمہ دک بھس اک کوئنٹل نفر تھی وچھ بھس دک دوا یت گسا کی تھی وچھ پان تہ مگر تھی وچھ تو اس دیتو انصاف اس بیڈیا یہ سا الیگل طریقے سے کامہ کران پت کڑان تور بل تھی وچھ جناب اس کیا کرو اس مصیبت آمد ہند اس چھ آب مطلب کیا سان ونک مطلب جناب اس یہ دیوار ضائع کور پوس کر امتحان بدلس کم اچھا آب کہین بہ پنتر وور اس وچ پنترہ ورین زا آب جناب اس دی انصاف اس ڈی سی بارہمولہ یہ مدا یہ بیس ڈی پٹنس ونان کہ جناب اس کرتو انصاف کیا تھی خدا بڑس پروجیکٹس پہ فائز کرمت اس دیتو انصاف اس ونک مسلس نا یہ تمن ہند آنسر آخاز یہ تمن ہند آنسر کہ ان آو نا ونس تین ون کہین توے ہتن وہ ار کام تہ ڈمالش کر آج اس دیوار نا مے ون اس کنسرن ویڈیو مے ون تمس تک حس گیٹ ز خراب تمے ات شروع مگر تم نا ووٹ ٹس سے مس نہیں ہوا سے پہلے انفارم کیا مگر اس نے ہمارا کچھ نہیں سنا اس نے ہمیں دکا دکا اس مظلوم ہند یہ داد فریاد واتن اعلیٰ حکامن تہ نش تو یہ اس اہل اسلام چار دیواری یہ آلریڈی مضبوط اس مضبوط یہ مضبوط پنچہ لچھن سیر تھی وچان تہ پان یہ آج راتس راتس کرس ونندر رات لہسا یہ نفر یہ سا کھود گنڈ بنمت یہ ویڈیو یہ سا یہ سنگپورا ات من ملوث جی وی ایل ڈبلیو یت سرپنچ اس کیا ذمہ دار نفر تم سی نگرانی تات آو یہ کرنا۔